таваллуди Тоҷикистону ҷаҳонро аз студияи марказии радиои Озодӣ пешниҳоди шумо мекунем. Ман Шаълои Гулхоҷа дар хидмати шумо азизон ҳастам. Салом. Нахуст муруре дорем ба сархати мавзӯи барнома имрӯз 11 феврал. 46 нафар донишҷӯёни тоҷикро аз Вуҳани Чин ба ватан оварданд. Бархе ҳанӯз дар маркази хуруҷи вируси нав боқӣ мемонанд. بیش از 800 نفر افرادی از چین بازگشته زیر نظارت طبیبان بوده دوام 2 هفته دوره کرانتینی خود را سپری خواهند کرد. زمین فقط برای پولدارهاست. کارمندان ساحه بوجوی در ولایت ختلان از آن گیله‌مندند که سالهاست نمیتوانند صاحب زمین شوند. فقط وعده خالی خیلی وعده 1 سال 2 سال 5 سال باشه. 2012 2020 چی؟ و بازگشت به خاطر امتیاز ازبکستان دانشجویان خود را از تاجیکستان به وطن دعوت دارد. دهها دانشجوی توجیک بعد یک ماه انتظاری نهایت امروز از ووهان چین به وطن رسیدند. آنها را از فرودگاه راست به آسایشگاه در کنار دوشنبه انتقال دادند. دو گروه طبیبان با نوبت به معاینه بستری شده ها مشغول خواهند بود. در همین حال کمیسیون ملی بهداشتی چین دیروز گزارش داد که شماره فوتیدگان از ویروس نو در این کشور به 1016 نفر و تعداد گرفتاران به 42638 کس برابر شد. ادامه موضوع در گزارشی رجب یوسفی و تهمین حکیمова. دانشجویان تاجیک که صبح امروز از شهر ووهان چین مرکز پیدایش ویروس نو به دوشنبه انتقال داده شدند. اینجا پشت سر من در آسایشگاه خرنگان ناحیه ورزا بستری هستند. با گفته مسئولین وزارت تندرستی این گروه دانشجویان دوام 2 هفته زیر نظارت طبیبان خواهند بود و دوره کرانتینی خود را در اینجا پس سر میکنند. در اونجا آنها مدت 14 روز در تحت نظارت طبیبان قرار داده می شوند. این حال امیر خیلی نمودنی هستم که در بین 46 نفری که به جمهوری ما انتقال داده شد نفران گمانبر به سیرت کرونا ویروس نیستند. هواپیمای شرکت سامانر ساعت 6 صبح روز 11 فوریه در فرودگاه نظامی عینی فرود آمد و حدود 46 نفر شهروندان از جمله دانشجویان تاجیک را از شهر ووهان برگرداند. مقامات وزارت تندرستی تاجیکستان میگویند بجز از 46 نفری که از چین برگردانده شدند اینچنین 17 نفر از کارمندانی که این دانشجویان را در این سفر همراهی میکردند نیز دوام 2 هفته در دوره کرانتینی سپری خواهند کرد. به مقصد پیشگیری انتقال ویروس چی به جمهوری تاجیکستان چی به بیرون از حدود من این آسایشگاه در مورد معاین گردیدن آن افرادی که خدمتچیان آن کارمندان طبی که با آنها خدمت رسانی طبی را به راه میمانند آنها نیز مدت 14 روز در این کرانتین در داخل نگاه داشته میشوند و به بیرون نمیبرند. شهروندان تاجیکستان که قسم بیشترشان دانشجویان هستند بعد یک ماه خروج بیماری نو یا ویروس کرونا در شهر ووهان چین به تاجیکستان برگردانده میشوند. قبلا دانشجویان تاجیک بارها از مقامات تاجیک طلب کرده بودند که آنها را از شهر ووهان بیرون برند و یا برای بیرون برآمدنشان کمک کنند چون جانشان در خطر است. طبق معلومات وزارت تندرستی تاجیکستان تا صبح امروز 11 فوریه بیش از 800 نفر افرادی از چین بازگشته زیر نظارت طبیبان بوده دوام 2 هفته دوره کرانتینی خود را سپری خواهند کرد. مولا رجب یوسفی، تهمین حکیمova، آسایشگاه خرنگان، آزادی. همین حال خبر رسید که وزارت کار خارجه تاجیکستان میگوید هنوز 10 نفر از دانشجویان تاجیک در ووهان ماندند. 7 نفرشان با سبب داشتن تب بلند از سفر به دوشنبه برگردانده شدند. 3 نفر دانشجو با خواهش خود از آمدن به وطن دست کشیدند. شماره دقیق تاجیکانی که در چین هستند معلوم نیست. آژانس مبارزه با فساد تاجیکستان در یک سال 2019 در بخش مدافع 19 جنایت را آشکار کرده و 17 نفر به جوابگری کشیده شده است. این رقم امروز در نشست خبری نیادی مذکور در دوشنبه صادر داد. طبق آمار پیشنهاد نموده آژانسی هنوز هم در ساحه بهداشت و معارف جنایت‌های کروپسیونی بیشتر ثبت می‌شوند. سرویناز روح‌الله و شهلای عبدالله درباره جنایت در محبس‌ها میگویند که نیز از فسادکاری عاری نبودند. آژانسی مبارزه با فساد تاجیکستان گفت 5 کارمندی زندان‌های کشور را با جرم گرفتن پاره بازداشت کردند. این نفران برای عوض کردن نظام ادای جزا در داخل محبس‌ها دست به جنایت زدند. مسئولین این آژانسی میگویند نسبت این زندانبان‌ها بر اساس 2 ماده کودکس جنایی پرونده باز شده به دادگاه ارسال شد. موین 13000 سومانی گرفتگی است. اوایو برای یک حجت ترتیب نداده به سود پیشنهاد نکردند 4000 سومانی یک بیچاره گرفته است اون دست ارز نشد.
боздошти кормандони маҳбасҳо дар тоҷикистон бо ҷурми гирифтани пора дар ҳоле аст ки дар пайи ошӯб дар маҳбаси рақами 3 шаҳри хуҷанд дар 2 соли пеш вуҷуди фасод дар ин муассисаҳои ислоҳӣ расонаӣ шуд. Он вақт бархе аз расонаҳо бо такя ба шаҳодати волидони наздикони зиндониҳо гуфтанд ки дар ин зиндон муомиlavу муқаррароти ғайриқонунӣ вуҷуд дорад ва бисёр масъалаҳои зиндонҳо бар асоси фасоду пора ҳал мешавад. Райҳона чанд моҳи пеш бар асоси қонуни Авф аз зиндон раҳо шуд. ин адвокати собиқ дар рӯзҳои аввали аз зиндон озод шуданаш дар охирҳои моҳи декабри соли гузашта дар як суҳбат бо радиои озодӣ гуфта буд доштани маблағ дар маҳбас барои зиндониҳо нақши муҳим дорад. маҳбас дар пул дошта бошӣ адои ҷазот хуб мегзара, пул надошта бошӣ адои ҷазот безе. иддаое ки масъулини зиндонҳо рад мекунанд. дар гузашта низ шикояти маҳбусон дар мавриди фасоду пора ва ҳал шудани мушкилашон бо пул дар дохили зиндонҳо расонаӣ шуда буд. он замон масъулини идораи зиндонҳои тоҷикистон гуфта буд 100% аз байн бурдани коррупсия имкон надорад, вале ҳама шикоятҳоро дар ин замина ҷиддӣ мегиранд. дар оҷонсии зидди фасод ҳамчунин гуфтанд ки дар пайи татбиқи қонуни Авф ягон ҳолати фасодро ошкор накарданд. бар асоси қонуни Авф ки моҳи октябри соли гузашта ба иҷро даромад, ҳазорҳо нафар аз зиндон озод шуданд. Мансурҷон Умаров, сардори раёсати иҷрои ҷазои ҷиноии Тоҷикистон, дар гузашта зимни як суҳбат ба радиои озодӣ гуфта буд, ин вазъ зери назари ҷиддии онҳо қарор дорад. корҳои фаҳмондадаӣ дар байни маҳбусон, дар байни хештаварони маҳбусон рафта истодааст. якҷоя бо кормандони прокуратураи генералӣ, вазорати корҳои дохилӣ, кумитаи давлатии амнияти миллӣ дар самти мубориза ба зидди коррупсия мо корҳои профилактика бурда истодаем ва тӯмуза бурда истодаем. баъзе мунтақидон мегӯянд ки роҳҳои аз байн бурдани шиканҷаву фасод дар зиндонҳо вуҷуд дорад агар аз тарафи масъулони сарраёсати маҳбасҳо ва додситонии назорати зиндонҳо ин масъала таҳти назорати ҷиддӣ қарор дода шавад. сарвинози Рӯҳулло гузориш медод. Оҷонсии мубориза бо фасоди Тоҷикистон мегӯяд сардори раёсати кишоварзии ноҳияи Рӯдакиро боздошт карданд. Ба қавли ин ниҳод, ин мансабдор мехост 2 гектар заминро бар ивази $90,000 фурӯшад. заминфурӯшии мақомоти маҳаллӣ як мояи асосии шикояти мардум дар Тоҷикистон ба шумор меравад. аксарият мегӯянд нафаре соҳиби замин мешавад ки ришва медиҳад. ин мавзӯъро дар вилояти Хатлон хабарнигори мо маҳмуҷони раҳматзода таҳқиқ кардааст. гузориши ӯро дар тақдими Шодмони Ятим мебинем. марҳабо Саидова 8 сол боз дар навбати гирифтани замин барои сохтани манзили зист аст. ин муаллимаи собиқадор мегӯяд ҳамчун эҳтиёҷманди замин сабти ном шудааст, вале ношаффоф будани тақсимоти замин ӯро нигарон кардааст. муроҷиат мекунем, ина ваъда мекунам, фақат ваъдаи холӣ хай ваъда 1 сол 2 сол 5 сол боша. 2012-2020 шид. ин муаллима яке аз садҳо нафари муҳтоҷ ба замин аст ки ба сохторҳои мақомот муроҷиат кардааст. тибқи хабарҳои расмӣ беш аз 80% арзу шикоятҳои расида ба мақомот вобаста ба тақсимоти замин будааст. таҳлилгарон мегӯянд ки дар тақсимоти замин чӣ барои манзилизист ва чӣ хоҷагиҳои деҳқонӣ мушкил дида мешавад ки гоҳҳо вуҷуди ришваситониро ба миён меорад. додситони вилояти Хатлон ҳам қонуншикании вобаста ба замин дар Хатлонро мавзӯи доғ ва нигаронкунанда хонд. дар ин замина дар як сол дар ин вилоят беш аз 1400 нафар ба ҷавобгарии маъмуриву интизомӣ кашида шудаанд. 310 парвандаи ҷиноятӣ оғоз шудааст. 72 парвандаи ҷиноятӣ нисбати шахсони мансабдор ва хизматчиёни давлатӣ, аз ҷумла 22 парвандаи ҷиноятӣ нисбати раисони ҷамоатҳои шаҳраки деҳот ва кормандони онҳо, 13 парвандаи ҷиноятӣ нисбати кормандони кумитаи идораи замин ва корхонаи давлатии фаръӣ ба қадгирии мол мулки ғайриманқулӣ, 29 парвандаи ҷиноятӣ нисбати роҳбарони хоҷагоҳҳо ва бохумон 8 парвандаи ҷиноятӣ нисбати дигар роҳбарони ташкилоту муассисаҳо оғоз карда шудааст. оҷонсии мубориза бар зидди коррупсия дар Хатлон гуфт ки дар соли гузашта 128 ҳолати ришваситонӣ вобаста ба замин ошкор шудааст ки халобӣ ва гирифтани пора низ ҳастанд. аҳолии Тоҷикистон ки бо суръат афзоиш меёбад, мушкили дастрасии замин ҳамоно доғ боқӣ мемонад. соли гузашта беш аз 3000 гектар заминҳо ки ғайриқонунӣ сохтмон шуда ё истифода шудааст, ба ҳолати пешина баргардонда шудааст. ин ҳолат сафи онҳоеро ки аз ношаффоф будани тақсимоти замин шикоят мекунанд афзудааст.
بینندگان عزیز، تا این دقیقه برنامه ما درباره آوردن دانشجویان توجیک از چین و مجازات فسادکاران در نهادهای مختلف تاجیکستان و شکایت ساکنان از خرید و فروش زمین گزارش دادیم. بعد یک آگهی میبینیم که چرا ازبکستان از دانشجویانش در تاجیکستان دعوت دارد که تحصیلشان را در وطن ادامه بدهند. شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. دانشجویان ازبکستانی بعد یک دعوت پرزیدنت ازبکستان شوکت میرزیویف به طور گروهی تاجیکستان را ترک میکنند. اگر آنها تا آخر همین هفته به وطن برگردند صاحب امتیاز میشوند. یعنی بدون سپردن امتحان امکان دارند که تحصیلشان را در مکاتب عالی ازبکستان ادامه بدهند. چون و چرا را از امردین اولیموف میشنویم. این انبوه دانشجویان ازبکستانی چند روز باز پشت تیره‌های دانشگاه آموزگاری از صبح تا شام انتظار گرفتن حجت‌های خود هستند. جامدان‌هایشان الکی آماده است و پشت در دانشگاه تاکسی‌های سمت ازبکستان آنها را انتظار است. بگزاد 5 روز باز تلاش گرفتن حجت‌هایش را دارد. اما ازبکستان استودنتا پیروت کردن. گرفتند. 14 بعد مهند فاز نمیشد. بعدی 15 سراغ دادگی حاضر بسیار را آدم کم کار کرده. مثل بگزاد حدود 2,500 جوان ازبکستانی تصمیم ترک دانشگاه‌های تاجیکستان را کردند. مقامات ازبکستان با پیشنهاد امتیازها در تحصیل از شهروندانش خواسته است برای ادامه تحصیل به وطن برگردند. 3 روز اشتگاهیم هسته. یک هفته هم استادگاه هسته. من زینه آمده بودم. زینه بازه نیست. من از زینه بازه شما کدام فاکولتت میخوندید؟ بیولوژی خیمی فاکولته. رهبریت دانشگاه آموزگاری گروه رفتن دانشجویان ازبک را از تاجیکستان مخالف قاعده‌های تعلیمی می‌دانند. اساساً انتقال دانشجویان کورس یکم از یک مؤسسه تحصیلات عالی کسبی به مؤسسه تحصیلات عالی کسبی تنها بعد انجام کورس یکم عملی کرده می شود و این طلبات هم به دانشجویان خارج کشور هم تعلق دارد. دعوت ازبکستان از دانشجویانش در حال است که طی 2 سال اخیر شهروندان این کشور گروه به دانشگاه‌های تاجیکستان داخل می شدند و سببش را هم نظام ساده داخل شوی و مبلغ کمی شرطنامه می گفتند. ظاهراً در بین دانشجویانی که تاجیکستان را ترک می کنند نفران هم هستند که چندان میل ادامه تحصیل در کشورشان را ندارند. من می خواهم که همیشه از کورس دوی می خوانم، می خواهم که همیشه درس و 5 سال در همیشه تحصیل دوام دهم. یکی از سببی که هر دو دولت قرار برآوردگی است ما دوست است پیروات گرفتن خواهش خود تقریبا پیروات گرفتن میکنه که من باز میخواهم که آماده همیشه خوانم لیکن همین روز آمادم اگر دکمنتو میبرم لیکن باز میخواهم آماده همیشه خوانده همیشه تحصیل بکنم. ضمن سال گذشته در ازبکستان از 750,000 داوطلب تنها بیشتر از 8% دانشجو شدند. در میان کشورهای پسا شوروی ازبکستان از لحاظ فراگیری شهروندانش به تحصیلات عالی مقام آخر را کسب میکند. با این همه صدها نفر دانشجویی که از تاجیکستان می روند هنوز دقیق نمیدانند که در کشورشان با چه شرایط و در کدام رشته و دانشگاه به تحصیل فرا گرفته می شوند. برخی هم میگویند احتمال دوباره برخواهند گشت. امردین اولیموف، اسکندر فیروز، رادیوی آزادی، دوشنبه. و دادگاه نویای چیری اوموش که یک بلوگر توجیک رو برای ثبت پرانک و یا صحنه شوخی آمیز کرونا ویروس در مترو مسکو حبس کرد. خبرگزاری اینترفاکس روز 2 فوریه نوشت که کرامتلو جبارов با افبوشی متهم است و تا 8 مارس در بازداشت میماند. با این خبر برنامه امروز را خلاصه میکنیم. تشکر از یکایک شما برای همراهی. تا ملاقات نوبتی بینندگان عزیز، شما میتوانید خبرهای تازه را از وبسایت رادیو آزادی بخوانید. گزارش‌های روز چون همیشه در آزادی ویدیو کانال مخصوصی ما در یوتیوب گذاشته می شود. فراموش نکنید من صبح فردا شما را در نوید بامدادی منتظر میمونم. تا صبح فردا خدا نگهدارت.
This is Radio Free Europe, Radio Liberty, Praha. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.